او لانو ݙسیندی ہے؟ او کتھوں ݙسیندی، او تاں چس تے کھڑی ہے۔ ہاں۔ تیرا بھڄݨ رک ڳئے نا۔ تیرا بھڄݨ رک ڳئے نا۔ ہاں، تھی تاں ڳئے نا۔ ہاں، کہاݨی تھی ڳئی ہے۔ ہاں۔ آہدے، جیڑھی توں ڳالھ کرینی تاں تنویر نال۔ تے توں آہدی بھئی میں ذرا تاں لوݨ مرچ نال روٹی کھانی، آہدے لکھ لعنت ہے ہیں منہ کوں۔ یاریں دے اڳوں ایجھی ڳالھ کریں، پرلا کتے کوں گھٹیا سمجھدی۔ نہ، نہ۔ میں کہ جیڑھی، میری ڳالھ سُݨ، میں کہ جیڑھی ڳالھ سدھی ہووے، او گھٹیا ہوندی ہے، جیڑھی کوڑ ہووے، او میں کہ اتے چڑھ کھڑدی ہے۔ اچھا۔ میں کہ جݙݨ او آسی تاں میں خود اوندے اڳوں مرچاں میں کہ چا ویساں، میں آکھساں گھن میں کھانیاں توں کھا۔ تے مرچیں کھاوݨ کیا ہے؟ میں کہ توں نیک پا کے مرچیں کولوں، میں کہ بھاڄی کن وی سٹیندی۔ ہاں۔ اے ہے عجیب آ۔ یار ڳالھ سُݨ۔ ہک میں پہلے ݙینہہ توں ڳالھ کیتی ہے۔ ٹھیک ہے۔ میری تاں منڈھوں عزت کائنی گھر دے وچ۔ اچھا۔ لیکن جیویں لوکیں آلیاں کیتی ونڄن نا، میں اونویں کراں، میں وݙی چنڳی لڳاں۔ تیکوں میں سدھی ڳالھ ݙیندی پئی، فقط میکوں اپݨے پیو تے ماں دا منہ کھا ڳئی۔ اچھا۔ ٹھیک ہے، میرے پیو ماں میں پتہ کیا آکھیا؟ آکھیا، میݙیاں قبر تے لتاں ہن۔ تے میری دھی، میں تیکوں پالیا ہی ہے، تیکوں کھاندے ہی ہن، تیکوں کنوارے لا شکایت کینی ݙتی، لیکن تیکوں پرنے لا کے نہ ݙیویں۔ اچھا۔ اپݨے ذہن دے وچ ہک ڳالھ جیویں فیلڈ انسان کر گھندے۔ ہاں۔ میں دماغ وچ فیلڈ کیتے، میں کہ مر ونڄے بندہ، لیکن اپݨے علاقے شکایت نہ ݙیواوے۔ ٹھیک ہے۔ میکوں لکھاں آکھین، میں اے کائنی آکھیا بھی میکوں کہیں، تیکوں پتہ ہے منہ ہر بندہ مریندے۔ میکوں ہر عورت آکھے۔ میکوں آکھے نے تیݙے کپڑے چنڳے کائنی، تیکوں ایں نہیں کریندی، تیݙی ساس کوں ݙیکھ، تیݙے نناݨے کوں ݙیکھ، تیݙے اوݙے کوں ݙیکھ۔ میں کہ بھلے ساری ݙیہاڑ سڑک دے اتے ٻڈھی کڈھی پیاں رہون۔ جو ہی کرن، میرے وانگوں ہک جتی نہ پاون، بھاویں سونے دی بݨوا کے پاون۔ میرے نصیب وچ ایہا لیلون دی جتی ہے، میں ایہا ہی پاوݨی ہے۔ اچھا۔ میں ایہا کجھ انہیں ڳالھ کیتی۔ میں کہہ رہے، میکوں ٹھیک ہے، تہاݙے نال کھلساں سہی، ہساں سہی، مذاق کریساں، نمبر آکھو، میں نمبر ہی ملا ݙیساں، فون تہاݙے کرویساں۔ لیکن نہ میں تہاݙے نال شہر ویندی ہاں، نہ میں یار رکھدی ہاں۔ ہک سال یار کھویسی، 2 سال کھویسی، آخر گندا تاں میکوں کر ݙتے میں کہ۔ ہاں۔ ہاں؟ اے تاں تھیا۔ میں کہ میں منڈھ رکھدی نہیں۔ آکھے اساں تیݙی کتھائیں سُݨ گھنوں ڳالھ۔ میں کہ جݙاں تساں سُݨ گھنو، تساں اتھے ڳالھ کرو۔ اتھاں ہݨ نادی فقط تیݙا پتہ ہے۔ اچھا۔ باقی کہیں کوں پتہ کائنی میݙا۔ نادی ݙسی نہ کھڑی ہوئی ولا۔ نادی نہیں ݙسیندی۔ اچھا۔ او میری ہک ڳالھ ݙسیسی، او ول میرے کول بچی۔ اچھا۔ ہاں۔ او تاں ہک ڳالھ ݙسیسی، میں تاں انہیں لکھاں ڳالھیں لوک دل اچ ہوئی ودیاں۔ میں لکھاں کائنی، میں نہ میں ایں فیلڈ والا بندہ ہاں۔ ٹھیک ہے۔ میں ہک ڳالھ کوں کیتی، میں کہ ݙیکھ، میں تیݙی کݙی مخالفت کائنی ودھائی۔ توں میݙی دوستی چلدی ݙٹھی، جݙاں میں تیݙے نال دشمنی ماری ول توں میں کہ یاد کریساں۔ اچھا۔ ہاں، جتنا میں کہ میں شریف ہاں، اتنی میں کمینی بݨ ویساں۔ اے تاں تھیا، سبق ݙیوݨا چاہ نا۔ ہاں، اوکوں دھمکی کھول ݙتی ہم۔ اچھا۔ ہاں۔ چلو۔ اوئے نادی، تیکوں کیا ݙساں، بس جیڑھا بندہ آئے تاں جیڑھے پکڑ تے کاری تے کاری تے لا۔ اے تاں لڳدا تاں ایویں ڳالھ کراں تاں بندہ پہچاݨ گھندے اوکوں۔ ہاں، اے میرے پائے ہک ہے، میں کائنا ہم۔ تے شاید آ ڳئی ہے۔ ہاں۔ میکوں کہیں ٻئے بندے آکھے۔ ہاں۔ آکھے، اڄ تاں ول ڄݨو بندہ فریش تھیا کھڑے۔ اچھا۔ ہاں۔ ہوں نہ چھوڑیا۔ میں میرے بندے کر کے گئی ہوں۔ واہ یار واہ۔ ہاں۔ صدقے تیݙے بندے توں۔ ہاں، ول ہݨ میں جو گھر کائنا کھڑی ہم، لیکن میں ول اوندے کولوں پچھم۔ کیندے کولوں؟ اپݨے بندے کولوں۔ میں ول ترائے ݙیہاڑے کڑی ٻولی کائنی اوندے نال۔ اچھا۔ آہدے یار، تیݙا میݙا جھیڑا پیا ہے، میں کجھ کائنی کیتا۔ اچھا۔ ہاں، توں پچھ چا اپݨی سوتر کولوں۔ اچھا۔ ہاں۔ ول۔ او لان ݙسیندی ہے۔ او کتھوں ݙسیندی، او تاں چس تے کھڑی ہے۔ ہاں۔ تھیا بھڄے دروکدے نا۔ تھیا بھڄے دروکدے نا۔ پر تھی تاں ڳئے نا۔ ہاں، کہاݨی تھی ڳئی ہے۔ ہاں۔ ہاں۔ بھڄے دروکدے ہو تے بھاویں سکون نال ہووے، کہاݨی تھی ونڄے نا، بندہ نہیں ہلا سڳدا۔ سیاݨے دی مثال ہے، جیویں منڈی کڈھے نہ کڈھے وچ ݙے گھنے۔ چلو۔ ہاں۔ میکوں تاں اے سمجھ نہیں آندی، پتہ نہیں کیویں زندگی گزریندی پئی ہے۔ بس ول اپݨے درداں کوں پی تے چپ کر تے ہضم کر تے ٻہہ ڳیاں، ٻیا کیا کراں؟ چلو۔ ہاں۔ ول میݙا بندہ جیڑھا کجھ میکوں آہدا رہ ڳئے، میکوں پکڑیندا رہ ڳئے، جو کجھ کریندا رہ ڳئے، روندی روندی ودی ودی رہ ڳیاں، تنگ کیتم ودا۔ اچھا۔ ول جتنی دیر میں ول کھڑی رہ ڳیاں، ولا لایا کائنی میں آپت اچ۔ کئیں؟ نادی تے میݙے گھر والے۔ اچھا۔ ہاں۔ چلو ٹھیک، ٹھیک۔ واہ یار واہ۔ او میکوں کہیں ٻئے بندے آکھے، میں اپݨے اکھیں نال کائنی ݙٹھا۔ اپݨے اکھیں نال ݙیکھیں تاں تیں کیا تھی ویا تیرے نال؟ کیا تھی ویا؟ کیا کراں؟ کیا عورت پیریں دی جتی ہے بس۔ جیڑھا جوان سائے دار ہووے نا، پیریں دی جتی سمجھدے بس۔ جیڑھا دل کیتا پا گھدا، جیڑھا دل نہ کیتا اوکوں لہا تے بھڳا سٹیا، ٻیا کیا کرے۔ اچھا۔ ہاں۔ او شروع لا دے سائے تلے سے۔ اچھا، اللہ کرم کریسی۔ ہاں۔ بس اللہ برے کماں توں، نتیجے توں، ہر ڳالھ توں اللہ سئیں بچاوے۔ مارے تو میرے مہمان آوݨے نے۔ دادا تالا مار ݙے، متاں نکلی ونڄے چھوہر تھیوں۔ ہاں۔ مہمان تیݙے آوݨے، خیر کریں، کراچی دے شہر اچ چھوہریں چنڳیاں چنڳیاں ماڈل ہوندین، رات چا آ ونڄن۔ ہاں وے تنویر۔ ہیلو۔ جی، جی۔ میں وت آکھیا کݙے وڳے، پتہ نہیں۔ رات آ کے بندہ آیا ودا، گیٹ چیک ودا کریندا۔ کیوں؟ پتہ نہیں۔ کون ہے؟ کوئی ہوسی کوئی نشئی وشئی۔ خیال کریں۔ نہ، نہ، میکوں چا تے نقصان اپݨا کریسن۔ ہاں؟ رات کوئی آیا ودا، جݨ چیک ودا کریندا گیٹ۔ بس تساں نہ ڳئے کرو ٻاہروں رات دے۔ رات دا تالا مار تے سو ویندوں۔ ہاں۔ اڄ کنے موٹر سائیکل کوں تالا مریندوں۔ کتھاں موٹر سائیکل کھڑے ویندے؟ موٹر سائیکل اندر کھڑدا رہندے۔ میں کہ صحن اچ کھڑے رہندے۔ ہاں؟ اچھا۔ موٹر سائیکل کوں خود کمرے اچ کھڑایا کر۔ ہاں، میں مکان تلے کیتے کھڑے؟ مکان تلے۔ اچھا۔ ہاں۔ ہک مکان ہے؟ ہاں، ہک مکان ہے۔ واش روم ہے؟ ہاں، واش روم، اڳوں صحن ہے، ہک کمرہ جتنا۔ او تاں میکوں پتہ ہے، ہک مرلے جتنا ہوندے، ہے نا؟ کہنا، کہنا۔ ہاں۔ ہک مرلہ تھوڑا ہے؟ ہاں۔ توں آویں، توں آویں، ول ݙیکھیں، 50 ویگھے دی زمین اچ کھڑیاں، ول تھوڑی لڳدی ہے۔ واہ واہ۔ ہاں۔ ہائے ہائے۔ ہائے بتھار وے۔ ہاں، نہ کیتی کر، ٻال ڄمیندا پئیں۔ میں تاں ایندے وچ، میں تاں کوئی لاک ہی کائنی مریندا، تے لاک مارݨا پئے ڳیا، تالا مار کھڑیندا۔ ہاں، جتنی حفاظت اپݨی چنڳی ڳالھ ہوندی ہے۔ چلو ٹھیک، ٹھیک۔ کیا آہدی پئی ہاویں؟ کیا آہدی پئی ہم؟ پتہ کائنی، بھل ڳئی ہاں ڳالھ۔ ہائے میں مٹھو آ، بھل جو ویندی، بس بھل ویندی۔ بھلدی جلدی ہاں۔ کیوں؟ پتہ نہیں۔ اللہ خیر کرسی۔ بس اللہ خیر کیتی کھڑا۔ صدقے ونڄاں ای سوہݨے رب توں۔ ہاں۔ کیوں نا؟ صدقے ونڄاں، صدقے ونڄاں تنویر دے ناں۔ ہائے۔ ٻئے شودے ترسدے پئے ہوسن، تنویر ڳالھ ٻیٹھا کریندے۔ او شودے لالو کریندے ٻیٹھے ہوسن۔ ایویں نا؟ ہاں۔ کلھے بندے دی موج ہوندی ہے۔ ہاں۔ نا؟ کہیں موج؟ کلھے دی موج ہوندی ہے۔ کیویں؟ ارے جیڑھیاں رناں ہوون تاں، جیڑھیاں آکھن میݙے یار ہے تے میݙا یار ہے، میکوں وݙی کاوڑ لڳدی ہوں رن توں۔ اچھا۔ اپݨے تک ڳالھ ہووے بس۔ بس ایہو کجھ میں چاہنداں۔ ٻئے تک نہ ہووے۔ بس اپݨے دل تک ہووے بس۔ ݙوجھا تریجھا کن نہ سݨے۔ ویڈیو اچھی لگے تو لائک سبسکرائب کریں۔